ادا نصير مهرباني. نصير منهنجو ڀاء آهي، دوست آهي، ڪن ڳالهين ۾ هم عصر آهي، ڪن ڳالهين ۾ استاد آهي. I am really grateful. پهرين ته مون کي خوشي ٿي آهي ته هي هيئن ويٺا آهيو ۽ هي پنهنجو هڪڙو پنهنجو فليور آهي هيئن ويهڻ. اهو ڪونهي، اهو مون لاهور ۾ ڏٺو هو، اتي ڪو اجوڪا ٿيئٽر هوندو هو يا اين سي اي هوندو هو، نيشنل ڪاليج آف آرٽس، ان جا شاگرد قائد اعظم يونيورسٽي ۾ به ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي پر حيدرآباد ۾ واڌو واهه تي روپا ماڙي ۾ هي ڏيکاريو دوست تئين جيڪي منهنجي ڏانهن موبائل ڪيو ويٺا آهيو پنهنجا ڪليگس ڏيکاريو ته هيئن پٽ تي سنڌ جا نوجوان شاگرد شاگردياڻيون هلڪي هلڪي سيء ۾ ويٺا آهن ۽ سکڻ جي جذبي سان ان لاء آئون آرگنائيزرس کي مبارڪباد ڏيندس. بينظير صاحبه جيڪا مون سان رابطي ۾ هئي ادڙي ان کي مبارڪ ڏيندس. Well done. مون کي ٻڌايو ويو آهي هينئر ته ڪتابن ۽ يوٿ ۽ موٽيويشن جي حوالي سان ڳالهه ٻولهه ڪرڻي آهي. ڪئي سال اڳ ڪٿي پڙهيو هوم ته. شادي ڪري ادا شادي جي خلاف آهين ڇا؟ مون سان اهي تجربا ٿيندا آهن جيڪي هوندا آهن نه سائونڊ سسٽم وارا مهربان هوندا آهن مون تي ڪٽي ڇڏيندا آهن لائٽ ڪٽي ڇڏيندا آهن جنريٽر بند ٿي ويندو آهي اوڏي مهل لائٽ هلي ويندي آهي زبردست ٿيندو آهي ڪم ادا تون لڳو پيو هج پنهنجي ڪم ۾ جاري رک تون ۽ شادي سو چيون ته شادي ڪري به پڇتائبو ۽ نه ڪري به پڇتائبو. ته پوء ڇو نه ڪري پڇتائجي؟ پاڙي ۾ هڪڙو جبل هجي، چوندا ته مٿان چڙهڻ سان به ڪجهه ڪونه ٿيندو ۽ نه چڙهڻ سان به ڪجهه ڪونه ٿيندو ته پوء ڀلا جبل بيٺو جو آهي ته ان تي چڙهي ڇو نه ڏسجي؟ جيڪو يوري گيگرين ويو هو روسي خلاباز ان کان پڇون ۽ ٻيو ميلري هو جيڪو ڪي ٽو تي فرسٽ ٽائيم چڙهيو هماليا تي ان کان پڇيائونس ته تون ڇو چڙهين هيڏي جبل تي مائونٽ مائوٽ ايورسٽ تي ڇو وئين هوڏانهن ڇو وئين هاڻي پاڻ جهڙو ماڻهو هجي ها چئي ها مون کي امان دعا ڪئي ننڍي هوندي بابا چيو ته وڃجئين مون خواب ڏٺو آئون ننڍڙو هوس ته سوچيم جبل تي ويندس ۽ منهنجي زندگي جو مشن هو مون جاکوڙ ڪيو اڌ ڪلاڪ هو پنهنجو ٻڌائيندو ته مون ڇا ڇا ڪيو آهي جبل جي ڳالهه رهجي ويندي هن چيو What a simple answer it was. هن چيو، چي Why did you climb it? چي Because it was there. چي ڇو ته اهو اتي هو. هاڻي جيڪا شيء آهي ته ان تي ڇو نه ڪلائمب ڪجي؟ پئي آهي، واندو ويٺو آهيان، ڪو ڪم ائين ته ڪونهي ته توهين آئنسٽائن پيا ٿيو، آئون نيوٽن پيو ٿيان، ڪم ڪار ۾ لڳا پيا آهيون سڄو ڏينهن، تنهنجي ڪري ٽائيم ڪونهي. هاڻي واندا ويٺا آهيون. واندا جو ويٺا آهيون ته ڇو نه ڊرائيونگ سکي ڇڏجي؟ واندا جي ويٺا آهيون ته ڇو نه ڪوڪنگ سکي ڇڏجي. ڇوڪرن لاء پيو چوان خصوصن ڪوڪنگ. ٻاهر ويندؤ نه hostel life America, New York, Germany, Australia, Sydney, Melbourne اتي ڪير ڪونه ماني امان ماما آئي ڪانهي ۽ ٻانهي ٻاهر جي مهنگي آهي. اسان جو دوست آهي ان جو پٽ آهي هينئر آسٽريليا ۾ ميلبرن ۾ اچي سيٽرڊي تي ڇهن ڏينهن جي ماني ٺاهيندو آهي. پوء ننڍيون ننڍيون ٿيلهيون ٺاهي رکي ڇڏيندو آهي، پوء ڇڏي اهو کائيندو آهي. ٻاهر ٿڪجي اچي ڪير ماني ٺاهيندو؟ جڏهن هو جاب به ڪري، پڙهي به، ماسٽرس پيو ڪري، ست اٺ لک رپيا کڻي هليو ويو. پيء کان وٺي 50 لک في هئي، 7 لک کنئي آسٽريليا هليو ويو. پهرين ٽيوشن جي ٽن ٽرمس هينئر به اڌڙيون بيٺيون هيون. اسان جو دوست آهي غلام نبي ڪاڪا صاحب، ان جي نياڻين کي هينئر ٻڌايم پئي ته ويو ست اٺ لک رپيا کڻي، اتي پهرئين سيمسٽر جي ڪجهه في ڏنئي، وڃي پهرين موٽر سائيڪل تي، اوبر تي، بائيڪ تي پيزا ڊراپ ڪرڻ شروع ڪئي. پئسا ملڻ شروع ٿيس. پئسا ڪمائي ڪجهه ڏينهن کان پوء ننڍڙي ڪيري ورتئين. ان تي ڊليوري سروس شروع ڪئي. پوء رات جو وري ٽيوب اسٽيشن تي جيڪو جنريٽر هلندو آهي، يو پي ايس جون بيٽريز هونديون آهن، ان جي ڊيوٽي لڳس. رات جو ٻي کان وٺي صبح جو اٺين بجي تائين يو پي ايس جون بيٽريز ڏسندو هو ته اهي مينٽين ٿين پيون ٽرين اسٽيشن تي. اٺين بجي اچي ٽي ڪلاڪ سمهي ٻه ڪلاڪ ڏهين بجي يونيورسٽي ويندو هو. ٽي بجي اچي وري ٻه ٽي ڪلاڪ سمهي وري شام جو موٽر سائيڪل هلائيندو هو، ڊليوري ڪندو هو. وري اچي چار پنج ڪلاڪ کان پوء وري ريلوي اسٽيشن تي ويندو هو. ان ۾ پنج ست لک رپيا گڏ ڪري پيء کي واپس موڪليائين. پنج ڇهه لک جي ٻي گاڏي ورتائين. گذريل هفتي ماسٽرس ڪمپليٽ ڪري ورتائين سوا سال ۾. هاڻي ماسٽرس ٿي ويو ميلبرن يونيورسٽي ۾. تنهن جي ڪري اهو جيڪا ٿيوري آهي ته پئسا پئسا آهن ئي ڪونه، ڇو ڪيون، ڇو ڪيون؟ پاڻ وٽ ماڻهو چوندا آهن ڇو نه ڪيون؟ پاڻ چوندا آهيون ڇو ڪيون؟ ڪمپيوٽر ڇو سکان؟ ابا ڌيء کي ڇو پڙهايان؟ شادي ڪرائڻي آهي، شادي کان پوء ڇا گهر ٿوري نوڪري ٿوري ڪندي، ڇو ڪرايان؟ اهو ڪانسيپٽ آهي ئي ڪونهي ته شادي خدا نخواسته خدا نخواسته ته شاديء کان پوء هن جو مڙس مري سگهي ٿو، ڊوورس ٿي سگهي ٿي، ٻن چئن ٻارن سان ان ڌيء کي اهو مڙس کڻي اڇلائي سگهي ٿو، ان جو مڙس اوچتو هيروئني ٿي سگهي ٿو، مڙس سوئسائيڊل بامبر ٿي وڃي سگهي ٿو ته آئون فتح ڪرڻ ٿو وڃان ڪابل. هاڻي ان صورتحال ۾ اها نياڻي جي پڙهيل ڪانهي ته ڇا ٿيندو؟ پيء ماء ته مري ويندا، ڀائر ۽ ڀيڻون ڌڻي ڪونه ٿيندا. پوء اهو ڀاء جي در تي ويٺي هوندي، اتي ڊگري هوندي ڪانه، اٺ درجا پاس، ڇا ڪندي؟ تنهن جي ڪري ڇو ڪيان نه ڇو نه ڪيان. Let's begin with a new year with a with a promise with a commitment with a declaration that why shouldn't we do this. اهي ڇو نه ڪيون؟ ڪمپيوٽر ڇو نه سکان؟ ڪير چئي ڇو ڇا ڇا ڪندين؟ آئون تون بائلاجي به پڙهين ڪمپيوٽر آء ٽي ٿوري به پڙهين بابا ڇو آء ٽي ڇو نه سکان؟ ڊرائيونگ پاڻ وٽ گاڏي ئي ڪانهي هڪڙي دوست چيو مون وٽ گاڏي ڪانهي بابا گاڏي جو ڪهڙو واسطو ته گاڏي ڪانهي تو وٽ تون وزيراعظم ته ڪونهين پوء پوليٽيڪل سائنس ڇو ٿو پڙهين بزنس ته تنهنجو آهي ڪونه پوء بي بي اي ڇو ٿو ڪرين انڊسٽري به ڪونه اٿئي پوء انڊسٽريل انجنيئرنگ ڇو ٿو پڙهين هاسپيٽل ۾ ته آهين ڪونه في الحال ڊاڪٽر پوء ايم بي بي ايس ڇو پيو ڪرين تنهن جي ڪري گاڏي هجي نه هجي ڊرائيونگ سکو هجي نه هجي توهان کي پنهنجي ڊفينس ۾ سيلف ڊفينس ۾ توهان وٽ لائسنس هئڻ کپي توهان جو وٽ پسٽل هئڻ کپي رستي ۾ ڇوڪري جي کيسي ۾ پسٽل پيو هجي ٻه اڍائي هزار وارو ۽ اهو سستو وارو چائنا سستيون شيون ٺاهي ڇڏيون آهن رستي ۾ ڇوڪرو اچي رڳو ائين لوڊ ڪري ڏيکاري ڇوڪرو ڀڄي ويندو هليو جيڪو ڦر ڪرڻ آيو آهي تنهن جي ڪري ڇو نه هجي هر ڇوڪري نياڻي ۽ پٽ وٽ اسان جي نوجوانن وٽ ڇو نه هجي جن کان بائيڪس ڦر ٿين ٿيون هلائين نه ڇو نه انهن کي ڇو نه اچڻ کپي سوئمنگ سوئمنگ ڇو نه اچڻ کپي swimming is a wonderful exercise انهن کي هارس رائيڊنگ ڇو نه اچڻ کپي ڳوٺ وڃي ڀلا هارس ڪونهي گڏهه بڏهه ته آهي نه گڏهه تان خبر آهي ڪيترن ملڪن جو نشان آهي ڪي وڏين پوليٽيڪل پارٽي پاڻ ته مڙئي جانورن تي نالا رکي ڇڏيا آهن گڏهه جهڙو شاندار جانور ڪونهي ڪم پيو ڪري ڪم پيو ڪري ڪاڙهي ۾ ٻڌو بيٺو آهي پاڻ ته ريسپيڪٽ ڪونه ٿا ڪيون. هاڻي منهنجي گهر ۾ هينئر هڪڙو ڪتو پاليل آهي ٽن سالن کان اهو زوري گهڙي آيو هو ٻچو آهي. وري هڪڙو ٻيو ٻچو گهڙي آيو آهي ان کي منهنجي ڌيء ڇت تي رکي ان کي پالي ويٺي. وري هڪڙي ٻي ڪتي هيٺان گهڙي آئي آهي ان وري اندر اچي اسين ان کي ڪتي ڪونه چوندا آهيون ڇاڪاڻ ڪتي لفظ خراب ٿو ان جو نالو رکيو اٿئون لزي. هاڻي اها لزي هڪڙي ايسٽري ڊاگ آهي گهڙي آئي آهي ان وري اندر اچي ڏاڪڻ جي هيٺان ست ٻچا ڏنا آهن. هاڻي وري ست ٻچا هيڏڙا ٿي ويا آهن. هاڻي اها ماء کي اهو وسريو وڃن، اسين وري انهن کي ڊبل روٽي يا ڀور کير ۾ ٻوڙيو پيا کارايون. ڀلا ائين ڇو نه ڪيون؟ هڪڙي لوينگ ٿنگ آهي، اسان جي سامهون آهي، ان کي ڇو نه مدد ڪيون؟ تنهن جي ڪري زندگي کي ائين ڏسو. هاڻي ڪتاب شادي وانگر، جيئن پاڻ چيو شادي ڇو نه ڪجي، ته ڪتاب کان اڳ ۾ اچون خوابن تي. خواب. جڏهن توهان ننڍا خواب ڏسندؤ زندگي لا هي ڪرڻو آهي هي ڪرڻو آهي ۽ وڏا خواب ڏسندؤ ته ماڻهو چوي ته وڏا خواب ڏسڻ سان اهي اچيو ڪونه ٿيندا معنيٰ آئون وزير اعظم ٿو ٿيان صدر ٿو ٿيان يو اين ۾ ٿو وڃان اهي اچيو ڪونه ٿيندا ننڍا خواب اچيو ٿيندا پر فرق اهو آهي ننڍن خوابن جي حاصل ڪرڻ کان پوء به مايوسي ٿيندي ننڍڙو خواب ڏٺو موٽر سائيڪل ٿو وٺان موٽر سائيڪل وٺي ڇڏيو هاڻي موٽر سائيڪل کان پوء وري ٻيو خواب کپي وري چئو ٿو ايف ايڪس ٿو وٺان هاڻي ٻيو خواب کپي ميٽرڪ ۾ منهنجي ايڊميشن ٿي وڃي انٽر ۾ ٿي وڃي انٽر ٿي وئي پوء ان ۾ به فرسٽريشن آهي ڇاڪاڻ خواب پورو ٿي ويو مائي سوچيو ته شادي تي شادي ٿي وئي هاڻي هو هڪڙو مصيبت اچي گهر ڪڙڪي مڙس جي يا زال جي روپ ۾ ويٺي آهي سامهون هاڻي اهو جيڪو خواب هو ته هي ڇوڪرو هيرو ملندو اهو هيرو جڏهن رات جو کونگهرا هڻڻ شروع ڪيا ان هيرو ته اهو خواب ته ويو هليو يا اها ڇوڪري جيڪا آهي سا ويٺي آهي جيڪا هونء ٽپ ٽاپ ٿي سيلفي ڪڍرائي اها هاڻي ادي ماتا محبوب ڪنهن ڪتاب ۾ لکيو ته نڪ ۾ ڏوئي پئي ڦيرائي اها ڇوڪري ويٺي آهي جيڪا هيروئن هئي خوابن جي ته ان هيروئن خوابن جي پوء خواب ڪو وڏو هجي نه جنهن جو نتيجو سولو نڪرڻو نه هجي وڏو خواب طويل المدت خواب ته اهي طويل المدت خواب ڪٿان ايندا؟ آئيڊياز ڪٿان اينديون؟ ماڻهن سان توهين نون سان ملو ڪونه ٿا. پنهنجو الميو هي آهي فيس بڪ دوست توهان جا ڏسندؤ اهي ئي توهان جا آهن جيڪي ويجها آهن. ٻيا هڪڙي خلق ڪري ڇڏي اٿو انهن کي خبر ڪانه ته هي مائي آهي ڀائي آهي عمر 50 سال آهيس 15 سال آهيس ڪير آهي اهو فيڪ I Ds آهن. ٻيا توهان جا 15 20 ڇوڪرين جا 15 20 ساهيڙيون هونديون. پروين پوسٽ ڪئي فرزانه لائيڪ ڪئي. جاويد پوسٽ ڪئي شهزاد لائيڪ ڪئي. شهزاد اوٻاسي پيو ڏيان ادا ويل ڊن ههڙي اوٻاسي ڪنهن ڪونه ڏني. اهي پوسٽون آهن. سيلفي آهي هين ڪريم هين ڪريم هين ڪري ڪريم سيلفي وڻ تي پيو ڪڍرايان هين پيو ڪيان موٽر بائيڪ وٽ پيو ڪڍرايان ٺيڪ آهي فرسٽ ڪلاس اهو ڪيو اهو ضرور ڪيو ادا کي چانهه جو هڪڙو ٻيو ڪپ گرم ڏيندو پوء لهي پيندس وڃي هي منهنجو ڦري ويو توهين ڳالهائڻ ۾ تنهن جي ڪري خواب وڏو دوستن سان ٿيندو جڏهن دوست ٻيا هجن. دوست ته ساڳيا آهن. جيڪو توهان جو خواب آهي ايم يو ٽي اي ۾ پڙهڻ جو آهي، آئون سول انجنيئرنگ به منهنجي ٿيل آهي. منهنجي بي اي سول انجنيئرنگ آهي، منهنجي ايل ايل بي آهي، منهنجي ايل ايل ايم ۾ فرسٽ پوزيشن آهي، منهنجي ماسٽرس رورل ڊولپمينٽ ۾ آهي، منهنجي ماسٽرس انوائرمينٽ اينڊ ڊولپمينٽ ۾ آهي. اهي سڀ ڊگريون ائين ائين ڇو نه ڪيان؟ ڇو انجنيئرنگ ڪري ڇڏي مان لا ڇو نه ڪيان؟ لا ڪيو اٿم ايل ايل ايم ڇو نه ڪيان؟ ايل ايل ايم ڪيو اٿم ته رورل ڊولپمينٽ ڇو نه ڪيان؟ اهو ڪيو اٿم ته ماسٽرس ان انوائرمينٽ ڇو نه ڪيان؟ ڪينيڊا مان وڃي ڪري آيس. ڇو ڇو نه ڪئي؟ تنهن جي ڪري آئون سڄيون شيون اهي پيو چوان جيڪي مون پاڻ ڪيون آهن. نوڪري ڪئي اٿم، بس ۾ چڙهي I when I was eight year 12 years old I use to watch lot of movies ۽ I was not able to buy tickets on my own so I needed extra money so مون عوامي ڪتاب گهر جا ڪتاب کڻي نائنٿ الاء ايٽٿ ۾ بس ۾ چڙهي ڪراچي جي بس ۾ چوندو هوس هي ڪتاب وٺو جنم قيدي ويٽنامي انقلاب پراڻا ڪتاب ڏهه ٽيهه پڙ 25% ڪميشن ڏيندا هئا ان ۾ ٻه ٽي روپيا ملدا هئا ان مان فلم ڏسندو هوس تنهن جي ڪري دوست توهان جا ساڳيو سرڪل آهي نوان دوست آهن ئي ڪون نوان دوست ٺاهيو پر نوان دوست ٺاهڻ مشڪل آهي پوء ڪتاب آهي پوء آهي شاندار ڪتاب توهان مان ڪتاب ماڻهو ڪون ٿا پڙهن سوشل ميڊيا توهان کان ڪتاب کسي ورتا آهن سوشل ميڊيا توهان کي ڊي ٽريڪ ڪري توهان کان ڪتاب کسي توهان کان علم کسي توهان کي ٽيمپرري توهان کي ٽيمپرري لڳائي ڇڏيو اٿس ڪي ايف سي ۽ ميڪڊونلڊ جي پويان توهان کان اصل هائجينڪ کير ماني کير به دٻي وارو آهي اهو ان هائجينڪ آهي توهان کي جينيون شيون کسجي ويون توهان کي آرٽيفيشل شيون ملي ويون. توهان پنڌ جي بجاء ٽريڊ مل تي هلڻ شروع ڪري ڏنو. ٽريڊ مل جي جڏهن هلجي ٿو ته ٽريڊ مل تي هلڻ سان اهو غير هموار زمين جي سطح آئي ڪونه جيڪو پٽ تي هلڻ جو مزو آهي. ٽريڊ مل جي سموٿ هڪڙو ان جو فلور آهي تنهن ۾ اهو پيرن جي کڙين کي اهو مزو ملي ڪونه ٿو. توهين ڀلا ڪيڏا به مسلز ٺاهيو وڃي ڪنهن جم ۾ ورڪ آئوٽ ڪيو پر جيڪو مزوري ڪرڻ ۾ وڻن تي چڙهڻ ۾ جيڪي مسلز ٺهن ٿا سنڌ جي هارين ۽ مزورن جا وڃي باڊي ڏسو سلم ڇو ويچارا محنت ڪش آهن ڪم ٿا ڪن آرٽيفيشل شين ۾ اهي ڪتاب ان کي دور ڪندا وڏا ڪتاب دنيا ۾ اهڙا ڪتاب اٿو مثلا مهاتما گانڌي آهي مهاتما گانڌي جي لائيف کي هڪڙو ڪتاب هو ان ٽو this last Ruskin جو ان رسڪن جي ڪتاب هن جي زندگي چينج ڪري ڇڏي اڪنامڪس جو سن زو جو ڪتاب آرٽ آف وار دنيا جي وڏن هزارين سال اڳ جو لکيل آهي آرٽ آف وار هزارين سال اڳ هڪڙي چائنيز اسڪالر جو ڪتاب لکيل آهي يورپ ۽ آمريڪا جي وڏين يونيورسٽيز ۾ اڄ پڙهايو ٿو وڃي چئي ٿو if you know your enemy and if you know yourself you will not be defeated پنهنجي پاڻ کي سڃاڻو ۽ پنهنجي دشمن کي سڃاڻو توهان کي شڪست ڪانه ايندي پنهنجي دشمن کي به سڃاڻو رڳو پنهنجي پاڻ کي نه هاڻي سنزو هزارين سال اڳ ۾ چئي ٿو دشمن جي 100 حملن کي شڪست ڏيڻ وڏو ڪمال ڪونهي پهرين حملي کي ائين شڪست ڏيو جو دشمن وري توهان تي حملي جي جرئت نه ڪري سگهي وري اٽيمپٽ ئي نه ڪري بار بار توهان تي اٽيمپٽ پيو ڪري معنيٰ توهين ولنريبل ڏيک ڏيو ٿا if you are strong appear as weak if you are weak appear as strong جيڪڏهن طاقتور آهيو ته ڪمزور ڏسڻ ۾ اچو ڀلي حملو ڪري ته خبر پئس جي ڪمزور آهيو ته طاقتور ڏسڻ ۾ اچو ته جيئن حملو نه ٿي نه وڃي ڇاڪاڻ اڳ ۾ ئي ڪمزور آهيو اهو سنزو آهي هاڻي اهي ڪتاب اهي ڪتاب جن اسٽيو جابس جيڪو ايپل جو اونر آهي اهو ٻڌ مت جا ڪتاب پڙهي انسپائر ٿيو. بل گيٽس، هي جيڪو مارڪ زوڪربرگ آهي، اهي ڪتاب پڙهن ٿا سڄو ڏينهن. پاڻ وڏا انٽرپرينر آهن. ڪتاب شاندار پڙهن ٿا، انهن ڪتابن ماڻهن جي ڪيريئر کي تبديل ڪري ڇڏيو آهي. دنيا جا وڏا ڪتاب ڪهڙا آهن؟ هڪڙا ته مذهبي ڪتاب آهن، اهي آسماني آهن. انهن کي ڇڏي دنيا جا وڏا مذهب ڪتاب ڪهڙا آهن؟ جن تاريخ جا رخ تبديل ڪري ڇڏيا. انٽرپريٽيشن آف ڪير ڪمپليٽ ڪندو؟ ڪون ٿا پڙهو نه؟ Interpretation of dreams Sigmund Freud سڄي سائيڪالاجيڪل دنيا کي تبديل ڪري ڇڏي. On origin of on origin of species Charles Darwin ارتقا سروائيول آف the fittest, ڪيئن دنيا ۾ ارتقا ٿي، ڪيئن سنگل سيلولر مان هڪڙا ڪامپليڪس وجود ڪيئن ٺهيا، ايووليوشن، هن ڪتاب سڄي دنيا جا رخ تبديل ڪري ڇڏيا. دنيا ۾ پهريان هينئر پاڪستان ۾ ڏسو پيا سينسر ٻيو ڊي ايڇ لارنس جو ڪتاب آيو ليڊي چيٽرليز لور تمام هڪڙو ايڪسٽرا ماڊرن ان زماني جي لحاظ کان هو بين لڳي ويس هليو. نيوٽن جو هي لا آف موشن ٺيڪ آهي پر فزڪس ۽ ميٿاميٽڪس تي ڪتاب ريپبلڪ ڪنهن جو لکيل آهي ريپبلڪ؟ پليٽو. گڊ. ڪنهن جواب ڏنو؟ ها پليٽو. زبردست. ادا ڇا نالو آهي؟ ها احساس پڙهيو اٿئي ريپبلڪ پليٽو. پليٽو پليٽو شاگرد هو ڪنهن جو؟ سقراط جو شاگرد هو ۽ استاد هو ارسطو جو. هاڻي سوچو سوچو ائين جي سنڌ يونيورسٽي ۾ ۽ مهراڻ ۾ ائين هجي ته هزارين سالن کان پوء هڪڙو استاد هجي ان جو شاگرد به عروج تي هجي وري ان جي شاگرد جو شاگرد به معنيٰ سقراط پنهنجي ذات ۾ انجمن ان جو شاگرد وري پليٽو ان جو شاگرد وري ارسٽاٽل ٽئي معنيٰ ڪمال ڪمال ۽ ارسٽاٽل پنهنجي استادن جون ڳالهيون مڃبيون آهن استاد غلط هو ته ٿوري مڃبو ارسٽاٽل چيو Plato is amicus Plato sed magis veritatis amicus Plato is dear dear to me افلاطون مون کي پيارو آ but dearer still is truth پر سچ ان کان وڌيڪ پيارو آ مون کي منهنجو استاد پيارو آ پر سچ ان کان وڌيڪ پيارو آ ان قسم جا ماڻهو هاڻي انهن جا ڪتاب پڙهو نه پليٽو جو ريپبلڪ ميڪياولي جو پرنس پڙهو اهي ڪتاب اڇا هڪڙي ڇوڪري 14 سالن جي نيدرلينڊس جي لڪي وتي ماء پيء ۽ پاڻ خطري ۾ آهن مرڻ وارا آهن هنٽ پئي ٿئي جينيون ريئل فيڪچوئل قتل ٿيڻ واري آهي ماء پيء به ٿيڻ وارا آهن پاڻ به ٿيڻ واري آهي لڪي پئي اهو جيڪو لڪي پئي ان ۾ وڃي ڪتاب لکيائين پنهنجي ڊائري لکڻ شروع ڪئي اها ڊائري لکندي رهي لکندي رهي لکندي رهي آخر ۾ پڪڙجي پئي. تيرهن چوڏهن سالن کان ويچاري لڪندي رهي ماء پيء سان پڪڙجي پئي. سورهن سالن ۾ ڪئمپ ۾ رکي پهرين ان کي ماريون ان جي ماء پيء کي پوء ان کي مزوري ڪرايون ڪپڙا لاهي ان کي سيء ۾ ان جي جسم تي نشان ٺاهي ان کان مزوري ڪرايون ڇوڪري مري وئي. ڇوڪري جي اها ڊائري آهي diary of a young girl Anne Frank. ان سڄي دنيا ۾ ريسزم جا تڏا ويڙهه ڪري ڇڏي ان ڪتاب اين فرينڪ جي diary diary of a young girl ۽ اها مري ڪڏهن وئي سيڪنڊ ورلڊ وار ۾ جرمن ان کي ماريو پيو مري تڏهن وئي جڏهن ان جي مرڻ کان ڪجهه ڏينهن کان پوء برطانيا ان ڪيمپ تي حملو ڪري سڀني کي آزاد ڪرائي ورتو آزاد ٿيڻ کان ڪجهه ڏينهن اڳ ۾ اين فرينڪ مري وئي هاڻي اهي ڪتاب اهي جڏهن توهين پڙهندؤ ڪميونسٽ مينيفيسٽو مارڪس ۽ اينجلس جو ڪتاب جنهن کي پڙهي لينن پهريون آڪٽوبر انقلاب آڻي ۽ سڄي سوشلسٽ دنيا جو بنياد وڌو. هڪڙو ڪتاب، رڳو هڪڙو ڪتاب هو. ته اهي ڪتاب جيڪي آهن سي توهان جي زندگي تبديل ڪري ڇڏيندا. وڏا ڪتاب توهان جي لائيف کي چينج ڪري ڇڏيندا. توهين هڪڙا ٻيا ماڻهو ٿي ويندؤ. تنهن جي ڪري شاگرد دوست ووست ٺيڪ آهن. ڪتاب پڙهو. ڪتابن سان دوستي رکو. ڪتاب مشڪل آهن، ڪونه سمجهه ۾ ايندا. مشڪل ڪتاب سمجهه ۾ ڪونه ايندا. پر مشڪل ته پيتزا به لڳندو هو نه. شروع ۾ پيتزا جي ٽيسٽ هئي يا پنهنجي؟ ڪونه هئي. شروع ۾ پاڻ کي ٻوڙ ماني وڻندو هوندو. پر پيتزا آيو، پوء کائڻ شروع ڪيوسين ته ٽيسٽ ڊولپ ٿي وئي نه. ڪي ايف سي جي ٽيسٽ ڊولپ ٿي وئي. پيپسي پاڻ ڳوٺن ۾ ٿوري پيئندا هئاسين. لسي پيئندا هئاسين. پوء لسي ڇڏي پاڻ پيپسي ڏانهن چانهه ڏانهن آياسين. پوء ٽيسٽ ڊولپ ٿي وئي. هاڻي پاڻ پيپسي ٿي وڻي، هاڻي لسي ٿوري چوندو اٿم وڃي. تنهن جي ڪري ٽيسٽ ڊولپ ٿيندي آهي. ڪپڙا آهن، هينئر جيڪي توهين ڪپڙا پايو ويٺا آهيو ڇوڪريون ۽ ڇوڪرا، اهي ويهن سالن کان پوء پاڻ کي ڏسندؤ ته کلندؤ ته اڇا اهڙا ڪپڙا پائيندا هئاسين. جيئن هينئر 30 سال پراڻا فلمن جا ڪپڙا ٿا ڏسون، بيل باٽم ۽ ٻيا عجيب و غريب، اڇا اهي وري موٽي ايندا. پر ڪتاب، لتا منگيشڪر جو گانو، رفيع جو گانو، استاد جمن جو گانو، منظور علي خان جو گانو اهو پراڻو ڪونه ٿيندو. ڪتاب پراڻا ڪونه ٿيندا. ديوداس دليپ ڪمار واري پراڻي ڪونه ٿيندي. چتر ليکا فلم پراڻي ڪانه ٿيندي پراڻي بليڪ اينڊ وائيٽ. اهي شيون تاريخ سان وقت سان گذرڻ سان وڌيڪ فريش ٿينديون. وڏا ڪتاب ٽالسٽاء جو وار اينڊ پيس، اينا ڪيرينينا، پڙهندؤ توهين ٻئي جهان ۾. فيودور دوستووسڪي جي لاء چون ٿا ته جيڪڏهن ڪمزور دماغ ۽ دل جو ماڻهو پڙهندو، دل ته ڪمزور هوندي ڪانهي ان جو واسطو ئي ڪونهي، غلط جملو چئي ويس، پر ڪمزور دماغ، ڇاڪاڻ پاڻ هيريل آهيون دل چوڻ تي، دل جو ڪو رول ئي ڪونهي، پر پاڻ لڳا اچون دل جي پويان، ته ڪمزور دماغ جو جيڪو ماڻهو آهي سو جڏهن پڙهندو دوستووسڪي کي ته چون ٿا ته اهو ڪڏهن نه ڪڏهن خودڪشي جو اٽيمپٽ ضرور ڪندو. ايڏي فرسٽريشن ۽ ڊپريشن ٿو پيدا ڪري ڇڏي. تنهن جي ڪري ڪتاب ماڻهن جا رخ طئي ٿا ڪن. سنڌ ۾ ڪتاب پڙهڻ جو رواج وڃي چڪو آهي. پاڻ چون ٿا بابا دور بدل رڳو سنڌ ۾ نه سڄي دنيا ۾ وڃي چڪو آهي. سڄي دنيا ۾ هاڻي مون کي هي وارننگ ملي وئي آهي. چون ٿا ادا اسان کي ڪم جون ڳالهيون ڪرڻيون آهن هنن کي آخري چڱيون ڳالهيون ٻڌائي وٺو تنهن جي ڪري ٻڌائي وٺو پوء وري تئين ڪم جون ڳالهيون ٻڌندو هي فضول ڳالهيون ٻڌي وٺو تنهن جي ڪري هي جيڪي ڪتاب آهن هتي ماڻهو خبرون ڪندا. پاڪستان ۾ ماڻهو خبرون ڪندا ادا اهو زمانو هليو ويو هاڻي اهي قومي ڪارڪن ڪونه قومي ڪارڪن ڪٿان ايندا دور ئي مٽجي ويو آهي اهو ائين آهي جي ماڻهو چوندا هاڻي ماڻهو گهوڙي تي هلن ئي ڪونه ٿا بندر روڊ تي بندر روڊ تي گهوڙي تي ڪيئن هلندا موٽر سائيڪلون اچي ويون آهن ڪارون اچي ويون آهن ادا اهو ڪنهن زماني ۾ هيئن ٿيندو ادا اهو ڪونه ٿيندو امان رڌيندي هئي پاوا پسائي رکندي هئي ٻئي ڏينهن کائيندا هئاسين هاڻي ٽائيم ئي ڪونهي امان به نوڪري تي ٿي وڃي پاوا ڪٿان رڌيندي تنهن جي ڪري هن دور ۾ موجوده دور جي شين سان گڏ به هلو. ڪتاب آن لائين پيا ڇو نٿا پڙهو؟ توهان مان ڪير ڪتاب پڙهندو آهي؟ ڪو کڻي ٻڌ سڀ پڙهندا آهيو؟ ڪهڙا؟ ڪورس يا نه؟ ڪورس يا نه؟ ٻيا پڙهندا آهيو؟ ادا ٻيو ٻي ڇوڪرين مان ۽ ڇوڪرن مان ڪو هڪڙو ٻڌائي جنهن گذريل ڇهن مهينن ۾ ٽي ڪتاب سٺا پڙهيا هجن. ها ڪهڙا پڙهندي بابا؟ ها باء اوشو گريٽ ها ويري گڊ زبردست بابا جو نالو ڇا آهي شفقت ها زبردست ادا ها ويو ايڪسلنٽ ها ادا نه توهان نه توهان ٻيا هو ٻڌايو توهان ٻڌايو نه سويل ها ادا تون تون ٿيا تون بابا ڊيل ڪارنيگي ڊيل ڪارنيگي ضرور پڙهو زبردست ته ڪتاب پڙهڻ شروع ڪيو ۽ سنڌ جي هر شاگرد کي آئون گذارش ٿو ڪيان هينئر ٻن نياڻين کي چيو اٿم ته ٽارگيٽ نوڪري نه رکو نوڪري ضرور رکو پر ٽارگيٽ هينئر آئون تائين مون سان you may disagree with me يا جي ميڊيڪل پيا پڙهو ته ايف سي پي ايس، جي انجنيئرنگ پيا ڪڙهو پڙهو ته ماسٽرس، يو ڪي مان، يو ايس اي مان، ڪينيڊا مان، آسٽريليا مان، اتي جا پئسا ناهن ته ملائيشيا مان، ٿائلينڊ مان، استنبول مان، ڪٿان به وڃي ويجهي ملڪ مان، جرمني ۽ چائنا ۾ تعليم ٽيوشن فري اٿو. جيڪڏهن بزنس ايڊمنسٽريشن پيا پڙهو ته انٽرنشپ ڪنهن وڏي انسٽيٽيوٽ ۾ ڪنهن فيڪٽري ۾ انڊسٽري ۾ وٺي پوء وري ڪوشش ڪيو ته اسڪالرشپ تي هليا وڃو. سي ايس ايس ڪيو. آرمي ۾ ڪميشن وٺڻ جي ڪوشش ڪيو، ڇوڪرين لڙائي، نيب ۾ پوسٽون آيون اٿو، ايف I اي ۾ آيون اٿو، فيڊرل ادارن ۾ نوڪريون وٺو، فيڊرل ادارن جي نوڪرين ۾ پنهنجو حصو کاڄي وڃي ٿو، سنڌ جي نوڪري ته ڦري گهري پاڻ وٺي وينداسين، پاڻ نه وٺنداسين ته پنهنجو سئوٽ وٺي ويندو، وفاقي ادارن ۾ پنهنجون نوڪريون کاڄي ۽ لٽجي وڃن ٿيون، تنهن جي ڪري وفاقي ادارن ۾ پوليس ۽ رينجرز ۾ نوڪري ملي ته رينجرز ۾ وڃي وٺو، جيڪڏهن توهان کي هتي ملي اينٽي ڪرپشن ۾ ايف I اي ۾ ته ايف I اي ۾ وٺو. اسلام آباد ويندؤ، ٻار پڙهندا، اتان اسڪالرشپون ملنديون، پوسٽنگ لاهور ٿيندي، نوان ايونيوز کلندا. ٻيو جيڪي پئسا خرچ ٿا ڪيو موبائلن تي ڪپڙن تي، انهن پئسن کي بچائي ان مان وڃي دبئي ۽ ملائيشيا چڪر ڏئي اچو چاليهه 50 هزار خرچ ڪري ڇوڪريون ٽي ڄڻيون گڏجي هڪڙي پوڙهي پڦي وٺي جيڪا پڦي کڻبي آهي پاڻ سان اها کڻي وڃي پڦي جو ڀاڙو توهين ڀريو وڃي ملائيشيا چڪر ڏئي اچو گهمو ۽ آخر ۾ ان سان توهين سڀ الائي اختلاف ڪندؤ الائي ڇا آخر ۾ ته پاليٽڪس ضرور ڪيو. هاڻي چوندو ڇو؟ هي سڀ ٽپڙ ميڙي جڏهن ڪندؤ تڏهن مٿي جيڪي ٻيا ويٺا هوندا اهي توهان جا ٽپڙ کائي ويندا محنت فضول ٿي ويندي. معنيٰ هڪڙو ٻوٽو پوکي ڇڏيو پاليٽڪس آهي ٻوٽي کي پاڻي ڏيندو اچڻ ٻوٽي لاء فوٽو سينٿيسز ٻوٽو هڪڙو پوکي ڇڏيو ۽ پوکي پويان اچي ٻڪري کائي هلي وڃي ٿي. توهين محنت ڪري ويندؤ پبلڪ سروس ڪميشن کي ايندي مٿان لسٽ نوڪريون وينديون وڪامي. توهان جو حصو کائي ويندي وفاقي حڪومت ۽ سنڌ ۾ پبلڪ سروس ڪميشن جي لسٽ ايندي نوڪريون سڀ کاڄي وينديون محنت ڪندؤ اسڪالرشپ توهان کي ويندؤ آمريڪا ۽ برطانيا يا يورپ توهان کي ويزا ئي ڪونه ڏيندا جيڪڏهن توهان جي پوليٽيڪل قوم جي حيثيت نه هوندي قوم جي حيثيت هوندي ته اهي ملڪ توهان کي ويزا ڏيندا تنهن جي ڪري هڪڙي آنسٽ آنسٽ ٽرانسپيرنٽ صاف شفاف پوليٽيڪل لائين ضروري ناهي ته ايڪٽو ٿي جلوس ڪڍو پوليٽيڪل ڪاز سان جڙيل هجو پڙهو ڊرائيونگ سکو، ٻاهر وڃو، سي ايس ايس ڪيو، جابز وٺو پر ان سان گڏ زندگي جو ايم ٺاهيو ته مون کي ماسٽرس يا پي ايڇ ڊي اوورسيز ضرور ڪرڻي آهي، اهي ڪتابن مان آئيڊياز ملنديون، اهي سوشل ميڊيا مان آئيڊياز ڪونه ملنديون، يوٽيوب تي وڃي ڊاڪيومينٽريز ڏسڻ جي عادت وجهو، يوٽيوب تي رڳو فلمون ويٺا ڏسون پاڻ، يوٽيوب تي وڃي ڊاڪيومينٽريز ڏسڻ جي عادت وجهو، سائنس تي، وڏن ماڻهن تي، انٽرپرينيورشپ تي اهي عادتون پاڻ ۾ وجهو، پاڻ کي هڪڙو نئون ماڻهو تبديل ڪيو، دنيا کي ڪا دلچسپي ڪانه اٿو ته سنڌين وٽ موهن جو دڙو آهي، سنڌين وٽ شاهه لطيف آهي، آهن ضرور پر دنيا چيني کي ڪهڙو واسطو ته هنن وٽ موهن جو دڙو آهي يا ڪونهي، جرمن جو ڪهڙو واسطو ته سنڌين جي سڀيتا آهي، منڇر ڍنڍ آهي، بيهه ڏاڍا سٺا هوندا آهن، ڪينجهر تي مڇي مرندي آهي، وري ٻڌايو وڃي ڀلا وڃي جرمن کي ٻڌايو بون ۾ يا فرينڪفرٽ ۾ ته منڇر جهنڊ تي بيهه هوندا آهن، چوندو بيهه ڇا؟ تنهن جي ڪري دنيا جو واسطو هوندو توهان جي ڪام. ڪامپيٽنسي سان، توهان جي ڪواليفڪيشن سان، توهان جي ميرٽ سان، توهان جي محنت سان هڪڙي سنڌ ميرٽ واري اڏيون، ميرٽ واري، جنهن ۾ ماڻهو پنهنجي ڪواليفڪيشن تي دنيا جي آڏو هيئن ڳاٽ اوچو ڪري بيهي ته جيئن 5000 سال اڳ ۾ موهن جي دڙي جي ماڻهن سڄي دنيا کي ليڊ پئي ڪيو تيئن انهن کي ٻڌايو ته اسين رڳو انهن جا داستان ڪونه ڳائينداسين هن دور ۾ ايندڙ 50 سئو سالن ۾ هڪڙي اهڙي سنڌ ڊولپ ڪنداسين، هڪڙو اهڙو پاڪستان ڊولپ ڪنداسين، هڪڙو اهڙو سائوٿ ايشيا ڊولپ ڪنداسين جيڪو دنيا جي سامهون وري ڳاٽ اوچو ڪري بيهندو. مهرباني.